أبواتنا ونبوس أيديهم ونرحب بزوجات الشهداء وأطفال الشهداء أيضا. Îro li vê derê kom bûne rastî jî ji bo me moral û manewiyat e. Demê ku em li vê derê kom dibin wek YPG, wek YPJ û tev malbatên xwe yê şehîdan ji ber ku îro hedef û nirîn û biryar û rê û hemî dibe yek rastî jî em em hêza xwe ji vê gelê xwe digirin. الإنسان أو أي شخص يريد أن يطور نفسه يجب أن يكون لديه بديل عن الواقع الذي هو عايش فيه، ولكن بفضل فلسفة القائد عبد الله أوجلان ومن كان يؤمن به من أبناء المنطقة بهذا الفكر استطعنا تحقيق هذا النصر في مناطق شمال وشرق سوريا. نحن كقوات وحدات حماية الشعب يبكة ويبجة نطلب من آبائنا وأمهاتنا من عوائل الشهداء الاطلاع على هذا الفكر، لأن بناء مجتمع حر وديمقراطي لا يكون إلا بهذا الفكر. Bûne hemî xêra şehîdê me ne. Ji bona wê em kî çi dibêje bila bêje. Em Xweda şehîdê xwe gerek derbikevin, em şehîdê xwe tu car jî ji bîr nekin. Ji bona wê bêjin.